یارو، اصحاب صفہ دی کیا ڈیوٹی ہئی؟ فرمائے نے، ٻئے صحابیاں وچوں کوئی زراعت کریندا ہا، کوئی ملازمت کریندا ہا، کوئی محنت کریندا ہا۔ اصحاب صفہ دا ٹولہ ہر ویلے مٹھے محمد دی زیارت کریندا ہا۔ ہک موقع ابو ہریرہ دی حاضری میݙے مدنی سئیں دی بارگاہ وچ تھئی اے، بارش ہنجوں دی وسدی آئی اے۔ فرمائے نے، ابو ہریرہ، یا تاں آویں نہ ہا، درد میں محمد کوں سݨاویں نہ ہا، جݙاں آ ڳئیں ول نیر وہاویں نہ ہا، وے کل دردیں دا درمل بݨ ویندا، جیندا کوئی نہ ہووے، میں محمد کوں ڳل لیندا۔ جݙاں آ ڳئیں نیر وہاوݨ دی ضرورت نی، درد سݨاوݨ تیݙے ذمے، تیݙے ݙکھے کوں ونڄاوݨ میں محمد دے ذمے۔ سبحان اللہ، واہ واہ۔ رو تے آہدے، میݙا کریم، میݙے سینے وچ تاں تیݙا عشق وافر اے، لیکن اماں میݙی اڄݨ کافر اے۔ جݙاں تیکوں مل تے وینداں گھر وچ، اماں میݙی ٻیٹھی ہوندی اے در وچ۔ سئیں میکوں تاں میکوں، تہاکوں وی ڳالھیں کڈھیندی اے۔ سئیں میݙی غیرت گوارا نی کر سڳدی، کلمہ محمد دا پڑھاں، کوئی محمد دی توہین کرے، سئیں میں برداشت نہ کریساں۔ جے موکل ݙیویں، میں تلوار چیساں، اماں دے ݙو ٹکڑے کر چھوڑیساں، تیکوں غلط الاوے، میں اونکوں سزا چا ݙیساں۔ حضور فرمیندن، ابو ہریرہ، وے بھاویں مدے کڈھے، میں محمد مصطفیٰ کوں، وے کجھ ہی نہ آکھیں اپݨی ماں۔ ابو ہریرہ، میری دے وݙے حق ہوندے، میں تیکوں پارت پیا ݙینداں، کجھ نہ آکھیں۔ آہدے، سوہݨا، جے پارت ݙیندیں ول مہربانی کریں ہا، ہتھ اٹھا چا تے دعا منوا چا اللہ سئیں کنوں۔ کیڑھا موقع ہے جݙاں تئیں آکھیا ہووے تے ہوں نہ منیا ہووے؟ سئیں مہربانی کرو۔ حضور فرمائے نے، اچھا مونجھا نہ تھی، منگ دعا، اساں وی منگدوں۔ جݙاں مدنی سئیں ہتھیں کوں اٹھایا، ابو ہریرہ دعا مکݨ دا انتظار ہی نہ فرمایا، وے جلدی جلدی گھر دے دھوکڑی دا رنگ ݙکھایا۔ آہدے، جݙاں میں گھر دے نیڑے ڳیاں، دروازہ بند اے، جݙاں میں در کھڑکایا، آوازہ اندروں آیا، ابو ہریرہ گھر ونڄ غسل کر گھناں، میں در کھلیندی آں۔ آکھے جݙاں در کھولیس، آکھے ٻیاں ڳالھیں بعد کریسوں، گواہ تھی ونڄ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمانو، تازہ پڄے گھر، ٻیٹھا کائنی، ول دھوکڑی ماری اس میݙے پاک۔ حضور فرمیندن، ابو ہریرہ، توں میکوں اے تاں ݙس، ڳئیں تے جیں ویلے میں کنے آیا ہاویں، روندا آیا ہاویں، ولا ولیں تے ول وی روندا آئیں۔ آہدے، قبلہ، ہݨ خوشی دیاں ہنجھوں۔ سئیاں، میں آکھیم اڄ ݙیکھݨ چاہنداں، پہلے میں پڄداں یا تیݙی دعا پڄدی اے۔ میݙا کریم، میں بڑی زور دی دھوکڑی لئی اے، بڑی کوشش فرمائی اے، لیکن محبوبا، میں بعد اچ پناں، تہاݙی دعا پہلے پڄ ڳئی اے۔ رب کرم فرما چھوڑے، میݙی اماں تیݙے کلمے دا نعرہ لا چھوڑے۔ مسلمانو، جے کافرہ اماں ہووے، کافر ابا ہووے، ول وی حضور پارتاں ݙیون، تے اساݙے جیڑھے پیو ماء ہن تاں عاشق ہن مصطفیٰ کریم دے۔ اساں جے اگر زندگی اچ نہ کیتوسے قدر، تے بعد اچ رنوسے تاں ول تاں کوئی فائدہ کائنی۔ اللہ میݙی حاضری قبول۔